السلام علیکم کاکا۔ کاکا ݙیکھ لو ہݨ سارے پاکستان الیکشن تھئے، عمران خان جتا پیا ہے۔ نون لیگ آلیں دھاندلی کر کے اپݨی حکومت بݨا لی۔ اوں غریب کوں بے قصورا چا کے سٹا نے جیل اچ۔ او شودا جیل اچ سڑدا پئے، اے جیڑھے ناجائز بݨن، اے جو کوئی حکومت ٻیٹھے کرن۔ او ایندے نال تاں کاکا او امریکہ ݙیکھ لے، کیݙا سوہݨا الیکشن تھئے، ہیں؟ جو کہ نہ کوئی دھاندلی تھئی ہے، نہ کجھ۔ او ٹرمپ بݨ ڳئے۔ میݙا کاکا ایویں دل آہدا ہے کہ کراں، مجبور ہاں، ونڄ نہیں سڳدا، امریکہ لڳا ونڄاں۔ انشاءاللہ ہݨ بݨ ڳیا نا، اے اڳلی 24 تاریخ کوں انشاءاللہ چھٹدا پیا عمران خان۔ ٹرمپ آکھ ݙتا ہے، اوں آکھیا پریشان نہ تھی، میں ہݨ بݨ ڳیا، میں تیݙے نال ہاں۔ اے اڳلی، اے جیڑھی 24 تاریخ آندی پئی، ایندی کوں کاکا عمران خان چھٹ آندا ہے۔ نون لیگ آلے ایویں سمجھ اپݨا مݙی بسترا ٻدھن۔ نواز شریف تاں اونویں ٻدھی ٻیٹھے ہوئے، بس میریاں کلچ پلیٹاں خراب تھی ڳئین، میں تاں لندن ویندا پیاں۔ کاکا ہݨ ایویں سمجھ لے، نواز شریف ٻیٹھا ٻدھی ہے، باقی بچ ڳئے مریم نواز تے شہبازو۔ اے انتظار ہے بھئی ساریاں کوں پھاسی نہ چڑھاوے عمران خان، جیڑھا اوندے نال ظلم کیتے نے۔ اے تاں کاکا غیر مسلم ہے، او اہمیت سمجھی ٻیٹھے عمران خان سچا ہے۔ اے جیڑھے سارے مسلمان ہن، جنہاں نوں پتہ ہی ہے عمران خان سچا ہے، اکھیں دے اتے پٹی ݙے کے ٻیٹھے ہن چپ کر کے۔ اے کاکا ناانصافی ہے۔ میݙا ووٹ عمران خان نال ہے، میں کھڑا عمران خان۔ کہیں چوں نہیں، میں جٹ بندہ نا۔ میں عمران خان نال کھڑا تے کھڑا رہساں۔ انشاءاللہ میݙا لیڈر 24 تاریخ کوں آندا چھٹے، اساں نون لیگ آلیں نال مک گھندے۔ ݙیکھ لے ہݨ الیکشن تھئے، ٹرمپ تے کلمے آ رہے، کیہی بلا ہے۔ میکوں تاں اوندا ناں ہی سدھا نہیں، پتہ نہیں ہے ٹھیک یا غلط۔ ݙیکھ لے، او ہریے چپ کر کے سائیڈ تے تھی ڳئے۔ او ٹرمپ جت ڳئے، کوئی رولا نہیں پیا۔ سارے صندوقڑیاں کونج کے جیڑھے نا، ساریاں پی ٹی I دے ووٹاں دیاں جیڑھیاں ہن، ساریاں نون لیگ آلیاں کول ونڄ رکھیاں نے۔ پتہ نہیں کہ اساں جے جٹ بندے، کملی ہارے سہی، پتہ نہیں کیمرہ ہارے سہی، میکوں نہیں پتہ، جٹ بندے سا کیا پتہ۔ تے ݙیکھ لے، او الیکشن ہردی آندی ہئی، واقعی اونویں بݨی ہے، ہر ڳئی ہے۔ انہاں دا کوئی رولا نہیں پیا۔ تے اے کمنٹ اچ اے ݙسائے ضرور، جٹ بندے سا کیا پتہ کیش ہوندی ہے۔ اے ہݨ ݙیکھ لو، عثمان تے ارطغرل غازی دے ڈرامے ہن، کتنا انصاف تے حق ہوندے ہیں، انصاف تے چلدن۔ اگر پتر تے سزا آ ونڄے تاں اوکوں ضرور ݙیندن۔ کیویں انہاں حکومتاں کیتین، پتہ نہیں ساݙیاں حکومتاں کیہو جئیاں۔ چھوٹے جیݙا قبیلہ آئی ݙیکھ عثمان دا، ایہو حق تے ٹرن ݙیکھ لے، چھوٹے جیݙے قبیلے توں پورا ملک بݨ ڳئے۔ کاکا حق تے چلو، انصاف تے چلو، ساݙیاں حکومتاں ہی ہن، ککھ دا حق ہی کائنی۔ جیویں آندے میاں ٹھوکی ویندن، جیڑھا سچا ہے اوکوں جیل اچ آ کے ٹھوکی آندن، جیڑھا جھوٹا ہے او میاں پھردا ودے۔ کاکا ساکوں تاں کوئی سمجھ نہیں آندی ساݙی حکومت دی۔ جیڑھا حق سچ تے لڑدا ہے عمران خان، اوکوں چا کے جیل اچ ٹھوک سڳدے نے؟ جیڑھے سارے چور فراڈی ہن، او ذوقی ٻاہر گھمدے ودن، جیندے تے نہ کوئی جرم ہے، نہ کوئی ݙیوݨی، نہ لیوݨی۔ ایویں میاں کاکا ایویں چا کے ٹھوکا نے جیل اچ۔